دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ تران مراگش ءِ، گدان ٹی وی ءِ تران مراگش ءِ مئے چاروکاناں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرفمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ ما مدام بلوچستان ءِ جیڑہانی سرا گپ کناں، ما مدام بلوچستان ءِ گوست ءِ سرا یا کہ مرچیگ ءِ سرا یا کہ باندات ءِ سرا وتی چاگرد ءِ تہ ءَ ہما ہستیاناں، ہما زانتکاراناں، ہما کواساناں ءُ ہما شخصیتاناں لوٹاں، دعوت دیاں کہ آ بیایاں تو مئے راج ءِ دیما وتی راجی جیڑہاں یا کہ چاگردی جیڑہاں گوں مئے چاروکاں بہر ءُ آیانی زانت ءِ تہا کہ سرپدی بدیاں۔ چونکہ ما شما گنداں کہ مئے کرا میڈیا ءِ کمی ءِ، رسانک نیستاں، پمیشکا بلوچستان، بلوچ کہ دریں ملکاں نشتہ یا کہ دگہ جاگہاں نشتہ، آ و دگہ گپے، بلے ہما بلوچ کہ پاکستان ءِ چیر دستاں نشتہ، آ ہوں یکی دومی ءِ جیڑہ ءُ جنجالاں سرپد نہ ایں۔ ہمے وڑا کہ پیسرا گوادر ءِ فیڈرل نیمگ ءَ چہ گوادر ءِ زمینانی سرا قبضہ کنگ ءِ ہما حکم نامہ کہ جاری کنگ بوتگ ءَ، اے بابت ءَ ہچ چشیں سرپدی یے اے بل ٹائم ءَ بلوچستان ءَ گناں نیست ات، ایشی وجہ ہمیش انت کہ میڈیا نیست انت۔ دومی مکران ءَ کہ جیڑہ بوتگ اتاں، گوادر ءِ ٹٹ جنگ بوتگ ءَ یا کہ کوہلو ءُ کاہان ءُ بارکھان ءِ جیڑہ باں، گڑا چشیں یک کنکشن نے کہ یکی دومی ءَ گوں ہوار بہ بیت اور یا کہ لبزانکی بہ باں یا چاگردی بہ باں یا کجام راج ءِ کہ مسئلہ بہ باں کہ تانکہ بلوچ آناں یکیں حساب ءَ یا کہ یکیں لیول ءَ ایز اے قوم آ مسئلہاں بیاری۔ بلے بلوچستان ءَ مرچی ما گپ کناں کہ نوشکی ءِ جیڑہ ءِ جنجال ءِ بابت ءَ کہ نوشکی ءَ ہنچوش کہ ما گندگ ءَ ایں کہ گوستگیں وہداں چہ یک پروٹسٹے، یک احتجاجے، یک زہرشانی یے بوگ ءَ ایں کہ آپ ءِ مسئلہ ءِ سرا، آپ ءِ جیڑہ ءِ سرا، انچوش کہ ما پیسرا گوشت کہ بلوچ ءِ زندگی ہما جاگہ ءَ سر ایں، ہما جاگہ ءَ بلوچ اشتاتہ کہ تنیگسی آ وتی بنیادی ضرورتانی ہاترا زار ءُ پریات کنگ ءَ ایں۔ آ پہ زندگ بوگ ءِ ہاترا، سروائیو کنگ ءِ ہاترا آ کوکار ءُ جگہ کنگ ءَ ایں۔ ہمے ریاست ءِ تہا، ہمے پاکستان ءِ تہا، گوں پاکستان ءِ آئین، گوں پاکستان ءِ منشور، پاکستان ءِ فیڈریشن ءِ منوکیں مردم وتی جسٹ ہما بنیادی حقانی واسطہ کہ آ انسانی ریاست ءِ ذمہ واری ایں کہ آ مردماناں آپ، لاپ یا کہ صحت اے آرا بداں۔ بلے چونکہ نوں انچوش کہ شما درا سرپد اے کہ برج عزیز ڈیم کوئٹہ ءَ آپ دئیگ ءِ رہبندانی سرا ایشاں جوڑ کرتگ کہ ہمے پلاننگ کہ کنگا انت، بلے ایشی بابت ءَ مرچی ما گپ کناں۔ مئے مہمان ایں، مئے دیدگیں کماش واجہ سردار آصف شیر جمالدینی کہ آ جمالدینی قبائل ءِ سربراہ انت اور سردار انت اور پدا ہمے جرگہ کہ انوں بئیگ ءَ انت، اے جرگہ ءِ بابت ءَ ہمائی چیف انت تو آئی سربراہی ءَ کنگ ءَ انت۔ بلے چہ واجہ گپ کنگ ءَ چہ پیش ما کسانیں ویڈیو شمارا پیش داراں کہ اے بابت ءَ کمو مارا گیشتر سرپدی داں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی نام طیب یلانزئی انت، ما نوشکی پریس کلب ءِ پریزیڈنٹ اوں۔ انچو کہ شمئے علم ءِ تہا ہست کہ برج عزیز خان ڈیم اے وخت ءِ تہا نوشکی ءِ شمو چم مستریں ایشو زانگ ءَ بی۔ بزاں کہ ایشو پرچہ ہست ءَ، یک ڈیم ءِ جوڑ بئیگ ءِ تہا پشین علاقہ ءِ تہا شاہی چہ صرف یک کمیونٹی ءَ فائدگ ملیت، بلے آئی ہر کجام کہ نقصانات ہست انت، آئی ہر کجام کہ مخلوق ءِ نوشکی ءِ خدشہ و تحفظات ہست انت۔ نوشکی ءِ تقریباً 1 لکھ ءَ شہ زیات ایکڑ زمین کہ ہست انت، آ بنجر ءَ بینت، غیر آباد ءَ بینت۔ انچو گوں نوشکی ہوار ہمسایگیں ڈسٹرکٹ ضلع چاغی، اے ہر دو ڈسٹرکٹانی لکھانی زمین کہ ہستیں متاثر بینت۔ ایشانی درستیں آپ ہر کجام کہ ہستیں آ شمد ءَ کئیت۔ یک باز وقت ساری یک معاہدہ بوت ات گوں افغانستان حکومت ءَ اور پاکستان حکومت ء یک معاہدہ بوتت، آئی معاہدہ ہمیش ات کہ آپ ہر کجام ہستیں، ایشر بند کنگ نہ بی، ادا ڈیم جوڑ کنگ نہ بی۔ پرچہ کہ نوشکی ء دو یونین کونسل، آئی تہا یونین کونسل ء نام بوستان انت، یونین کونسل ڈاک انت کہ نوشکی ء چوناہا ہر کجام یونین کونسل کہ ہستا آنچہ متاثر انت۔ اد ء یکیں مخلوق اد نشتہ، آیانی صرف مالداری و زمینداری انت۔ آوانی زمینداری ء ہم دگہ ہچ وڑیں اد ء طریقہ کار نیست انت۔ آیان یکے ہمے طریقہ کار انت کہ ہمے آپ شہ اوغانستان ء کئیت، پشین علاقہ ء، کوئٹہ ء آپ اور بازیں ڈسٹرکٹانی آپ کہ است، اے کئیت نوشکی ء، نوشکی ہمے پٹی کہ است، ڈاک و نام بوستان ء۔ ادے مخلوق ہمے آپ ء سرا وتی زمینداری ء کنت، وتی مالداری ء کنت۔ اگر اے آپ کہ بند بیت گڑا نوشکی ء اے کہ است ڈکال بی ادا۔ دومی ہر کجام کہ یک دگہ گوں مخلوق ہوار ہوار آ در کجام کہ ریک ایں، یہ ایریا ٹوٹل ڈیزرٹ ایریا گوشگ بی۔ نوشکی یک باز مزنیں گولڈن ڈیزرٹ ہمادا موجود ایں۔ آیانا آپ و درخت ہستاں، آیا ہمیں ریک کہ ہست دیم نیل انت۔ اگر ادا آپ نہ بی، ادا ڈکال بی، ادا ہنچو صرف ڈگار بی تو گڑا ہما ریک ہم گوں مخلوق ہوار ہوار مائگریٹ کا اور ہمیں ریک نوشکی ء شہر ء تہا کئیت اور پدا شہر ء صورتحال ہم ہما یک ہلک ء وڑ بیت اور شہر ہم ڈم گرگ ء خدشہ است مخلوق ء۔ شیشی علاوہ ہر کجام کہ یک مشہور جھیلے، ایشیا ء مشہور جھیلے، شکارگاہ ہم گوشگ بی، زنگی ناوڑ، کہ نوشکی ء واحدیں خوبصورتی ہما ہے اور نوشکی تہا دگہ ہچ وڑیں چوشیں پوائنٹ نیست۔ اے آپ کہ آ زنگی ناوڑ یک نیچرل ڈیم ہے۔ اے آپ کہ کئیت ہما د جمع بی، آئی ایشک و آشک درا ریک ہے۔ نیام آئی یک آپ جمع بی، ہر کس گندیت تو آ حیران بی کہ ریکانی نیام چون ڈیم جوڑ بوتا۔ بلے آ یک نیچرل ڈیم ہے، قدرتی ایشک آشک آئی درا ریک ہے۔ اگر یہ کہ ڈیم جوڑ بی گڑا زنگی ناوڑ آپ ہم بند بی۔ شہ سائبیریا و شہ روس و شہ مختلفیں جاگہ ہم مرگ کایاں، بالی مرگ، سیزنل برڈ آیاں گوشنت۔ تو اگر اے ڈیم کہ جوڑ بیت، شیشی آ ہم متاثر بینت۔ تو مخلوق ء یک لوٹ ہمیش انت، مخلوق ء خواہش ہمیش انت کہ آ ڈیم جوڑ کنگ مہ بیت تاکہ نوشکی ء چاغی مخلوق شیشی متاثر مہ بیت۔ جی، منتوار واجہ سردار صاحب کہ شما آہتے مئے دیوان ء مرچی مارا شرف دات و عزت دات۔ من تئی منتوار گدان ٹی وی ء کہ تو مارا ٹائم دات ء ہمے مسئلہ ء ایشو آئی خاطر ء گوش گزار کنگ ء من تئی باز منتوار آں۔ جی، سلامت بات ئے۔ واجہ، انچو کہ ما گندگ آیاں، سوشل میڈیا ما گندگ آیاں، اخباراں گندگ آیاں کہ ہمیش کہ برج عزیز ڈیم ء جند کہ بندگ بوگ ء، سرکار گوشی کہ اے وپا کوئٹہ ء آپ دئیگ ء واسطہ ء کہ کوئٹہ ء آپ ہلاس بوگ ء، آیانی زندگی ء بچارینگ ء یا کہ آپ ء فیسلیٹیٹ کنگ ء خاطر اشرا دئیگ ء۔ بلے دومی نیمگ ء کہ چی سائیڈ افیکٹاں کہ شما پیش کنگ ء کہ پاکستان ء چشیں سسٹم نے کہ آ یک چیزے جوڑ کن گڑا سائیڈ افیکٹاں اور یا ای نقصاناتاں دیم ء پچاری تو کار بکن، چشیں انجینئرنگ یا کہ چشیں پلاننگ و کدی پروجیکٹ نہ بوتا۔ گڑا تو مئے اول وہ ہمیشی کہ ہمے برج عزیز ڈیم ء جند ء کجا بندگ ء انت اور ایشی نقصانات چی انت پہ نوشکی ء مخلوقات ء ہاترا کہ شما زہرشانی کنگ ء و جرگہ اوں لوٹارینتا؟ اول گپ ایش انت کہ نوشکے ء مخلوق آئی مچ معاشی زندگی ہمے ڈاک ء سر دارمدار انت، ڈاک نوشکے ء۔ نون ڈاک ء کہ بارانی آپ کئیت، ہمے پشینی، کوٹہ ء، قلعہ عبداللہ ء آپ بہ چہ شوراوک ء سرا بہ نوشکے کئیت اور نوشکے تقریباً 2 لکھ ایکڑ زمین شمیشی آباد بی اور ایشی تہا ہمے نوشکے کہ مزنیں قوم کہ ادا آباد انت، اے ملکیت آوانی، آئی تہا جمالدینی، بادینی، مینگل اور اے ایشی سرا ایشانی معاشی حساب ء نان انت اور دومی ہمے کہ ہمے مالدار ما گوشنے، ہمے مویشی، ہما آوانی زندگی ہمیدا۔ اگر ادا کہ آبادی بیت، ہمے افغانستان ریک ء ہمیدا کئیت، کچی ہم ہمیدا مالدار آباد انت۔ اور دومی ہمے غریب مخلوق ادا کہ گیس پاچہ خاطر نیست، ہمے دار جنگل انت، ہمیشاں کارنت کہ مخلوق ء بہا کننت، آوانی ہم نان انت۔ نوں کہ برج عزیز خان ڈیم جوڑ بئیگ ء ضلع پشین ء تھا، تو ایشی چشمہ چوزی سرا جوڑ بئیگ ء۔ ایشی ہمیش انت کہ اے ہرچی کہ آپ ء کئیت، اے ڈیم ء تھا، ڈیم کہ جوڑ بیت، ظاہر انت کہ نوشکے را ہما کہ آ شیشی فائدگ زورگ ء انت، نوشکے نان ختم بی، نوشکے مال ہم ختم بی، نوشکے ہما غریب ہم ادا ہچ دگہ زرعی آمدنی نہ۔ پرچے نئے روزگارے است، نئے زرعی آمدنی است۔ مچ دارومدار ہمے ڈاک کہ آباد بی، ہمیشی سرا نان انت۔ نون چہ قدرت ءِ نیمگ ءَ تقریباً 25 سال انت ڈکال انت، قحط سالی۔ آئی خاطر ءَ تو انچ مخلوق بزگ انت۔ آ ڈاک ءِ مخلوق شاید استاتگ انت، چی غریب نشتگ انت، وتی ہما استات نہ کن انت، شاید لڈت نہ کن انت۔ تو اما گوشن کہ اگر تو ڈیم جوڑ کنے، کوئٹہ ءَ آپ دے، آ ہم مست انت، آ ہم ضروری انت۔ لیکن تا منگی ڈیم کہ شہ زیارت یا بارہ آئرا تا پہ کوئٹہ ءِ آپ ءِ خاطر ءَ کرتے۔ دومی سروے بوتا مچ آپ گم۔ ہمیں کہ آ دا وشیں آپ است کہ آ 20 کوٹل ءَ آپ بدنت، آ نہ کٹی۔ آ ہچ فاصلہ نہیں۔ تو ما گوشتن کہ تا اے ڈیما کہ جوڑ کنگ ءَ مئے شہ شروع احتجاج ہے۔ ما نہ زانیں کہ ادا قرارداد ہم پاس بوتا اسمبلی ءَ، سخی دوست ہم ایم پی اے بوتا، نواب ذوالفقار مگسی وزیر اعلیٰ بوتا، اے سی پورٹ ہم بوتا۔ نون ما سمجھگ ءَ کہ اے کوئٹہ ءَ کہ ڈی ایچ اے جوڑ بئیگ ءَ انت، کہ دگہ جوڑ بئیگ ءَ انت، ایشی خاطر ءَ ما ریاست باز اشتہ انٹرسٹ گرگ ءَ انت کہ اے چیز ضروری انت کہ تاکہ ادا کہ ہمے سکیم جوڑ بئینت پریشانی خاطر ءَ۔ لیکن منی گوشگ ہمیش انت کہ تا کوئٹہ را آپ بدئے، سکیم جوڑ کتہ، لیکن اے نوشکے ہم کہ بلوچستان ءِ حصہ ءَ، اے مخلوق تقریباً 2 لکھ ایکڑ زمین کہ آباد بیت، گیشتر زمین آور جھیل، یک تاریخی جھیل ءِ، شکارگاہ ءِ، شغل ءِ، آ ہم ختم بیت۔ دومی سردار اسلم بیزنجو 15 کروڑ ءِ ادا ہم ڈیمے جوڑ کرتہ خالوال، ہمے بورنالہ ءِ سرا۔ نون ایشی خاطر ءَ بضد ہمے صوبائی حکومت، ہما واجکار کہ آ ذمہ دار انت، آ گوشن نہ، ایش پہ کوئٹہ ءِ خاطر ءَ ما کنن ئے۔ اما گوشن اگر کنیت تو اما احتجاج ءِ ظاہر انت کہ اما ہچی نہ لوٹاں، ہمے ڈاک ءِ کہ تو نام ءَ گرگ ءَ، چہ نوشکی ءَ اگر تو چارے تو گڑا گیشتری حصہ یا تو ہمے ڈاک انت تو یا تو ریگستان ءِ یا ریک انت۔ تو اے ہمے چنچو، اندازہ ترا است کہ چنچو ایکڑ زمین ءَ ادا کہ فرض کن ایشان انو اگاں آپ مرسی ایش ویران باں؟ اے تقریباً 2 لکھ ایکڑ، سئے قوم انت۔ اے کجام قومانی آں؟ اے جمالدینی، بادینی، مینگل، ماندائی ہم حصہ است ہے۔ تو یہ چار ہمے است انت، قبیلہ ایشانی است انت۔ اور شیشی پد اے آپ کہ زنگی ناوڑ کہ پر بوت ایشی جھیل، اے آپ سیدھا رو چاگئی آمون ءَ، ضلع چاگئی ءَ۔ آمون ہمینکہ آپ بیت کہ آئی ہرچنکہ کہ آ the tube well انت مچ ہمائی وجہ انت۔ نوں کہ ہمائی قحط سالی بوتا، آ دا ہم آپ ءِ مسئلہ بوتا۔ ہما شت چاگئے را و نوشکے را تا آئی اے ذمہ داری ہم بزو، پہ کوئٹہ ڈیم جوڑ کنے، از برج عزیز خان جوڑ کنے، آ مسئلہ نہ انت۔ لیکن ایشاں نان ءِ خاطر چی تو ایشاں زندگی خاطر نہ، ہمے پہچان و ہمیش انت، ہمے نان و ہمیش انت۔ اور ایشاں تا پہ وتی ہما کارانی خاطر، اسکیمانی خاطر مکہ مہربانی کن۔ انچو منگی ڈیم ءَ زرتگ ءَ آئرا بکن۔ اگر شاہ کوئٹہ ءِ خاطر ءَ تو مخلص ءُ ایماندار ءَ، شاہ بیگم پائپ لائن کن۔ آ وشیں لاپ ءِ سمندر انت، آ سروے بوتا، گوں ما ذمہ داراں گپ کرتا۔ ایش تا 10 کوئٹہ، 20 کوئٹہ ءِ وڑیں جاگہ را آپ بدئے، مسئلہ نہ انت۔ ہمے کہ انو زمین کہ ہمے بور نالہ گوشنت، ایشانی آپ ہنی کجا چہ آیگا انت؟ یہ کئیت شہ چمن، شہ پشین، شہ کوئٹہ، اور اے پدا شہ شوراوکی سرا کہ نوشکے تہ داخل بیت۔ پرچے کہ شہ چشمہ چوزی برز پدا گلستان پد کئیت افغانستان، شوراوکی علاقہ کئیت، ریک انت مچ شاہی سرا کئیت، اے بورنالا صدانی سال انت، ادا آبادی انت سال انت۔ ہمے کئیت ہم ہمارا آباد۔ اور بڑیچ قبیلہ اکبر خان ہم ایش مذمت کرتا، اے مئے مچ ءِ مسئلہ انت، ایش باید شما مکنیت۔ آ ہم گوں ما اوشتاتگ ہمے حساب ءَ۔ نوں ہمے برج عزیز ڈیم کہ استیں کہ ایش پشین ءَ کہ بندگ بیگ ءَ ایں، گڑا ایشی بندگ ءِ وجہ چہ شما گوشے کہ اے دریں زمین ویران باں، ما آپ ایشان نہ رسی۔ گڑا دومی سسٹم انو کہ مرچاں بور کہ کنگ بئیگ ءَ، گڑا ایشی نقصانات چی آں کہ مخلوقات، ظاہر ہے آپ کہ بند بی، اودا مخلوقات بور جاں، گڑا بور ءِ جنگ ءَ پہ زمینداراں نقصانات چی آں؟ بور سر لگی، لیکن ڈاک ءِ مئے کہ ہرچی کہ زمین انت، آ دہاپ چٹ زار انت، سور انت۔ آ ورگ ءِ زمینداری ءِ لائق نہ انت۔ اگر اما بگوشن کہ ادا بور جاں، اگر یہ آپ ادا کئیت، سٹاک نہ بیت، یا خالوال ڈیم بہ بی یا زمین آور بی، مزن علاقہ آباد ہے، چونکہ چاگے یامون ادا، چاگے مچ ایشی آباد ہے۔ اگر ایش را کہ تو بند کنے، یہ ظاہر انت کہ اور آپ یک روچے اور بی، دو روچ بی، آ ڈیم داشتے دوارہ ادا آپ نہ بی، کشار نہ بی، اما شے چی مہ بی۔ ہمے چیا شما وتی اے اسکیم ءَ پہ نوشکے خاطرا، پہ مخلوق خاطرا، پہ چاگے مخلوق خاطرا اے اسکیم ءَ مہ کنیں۔ اے تقریباً ایشانی کوشش چہ 20، 30 سال ءَ انت۔ ہمے کوشش بوتہ مہ بی، لیکن نونیں حکومت ہما گپا گوش کشگ نہ انت۔ آوانی ہمیش انت کہ بھئی یہ چیز ضروری انت پہ کوٹہ خاطر، کوٹہ آپ نہ بی تو ظاہر انت کہ نوشکے را اگر بی یہ نہ بی، لیکن کوٹہ را اما گوشن نہ، اگر تو پہ نوشکے خاطرا آئی نقصان خاطر بی تو ظاہر انت کہ دا سیاسی قبائلی نہ است کہ مخلوق بوتا، جرگہ بوتا، شٹر ڈاؤن بوتگ انت، جلسہ بوتگ انت، اما ہمیش انت کہ نہ، اے چیزا را تا بند بکن، مہربانی کن۔ ایشرا پوسٹ پون بکن، ایشرا ختم بکن۔ پرے مخلوق ءِ خاطر۔ اما وہ دگہ مسئلہ ہی نہیں، ہمارا گونا صرف وتی مخلوق ءِ نان ءِ خاطر، زندگی ءِ خاطر ہمے کوشش بئیگ ءَ۔ جی، جی، سردار صاحب، انچو یک چیزے تو گندگ ءَ، تو بازیں چیزاں تو سوسائٹی ءِ تہ، چاگرد ءِ تہ، معاشرہ ءِ تہ تو گندگ ءَ اوں، سیاسی حوالہ اوں تو یک شریں ہمگرنچی ہستیں گوں بلوچستان ءِ بلوچ سیاستداناں و سیاسی حوالہ ءَ۔ تو یک نیمگے تو گندگ ءَ کہ تئی بارڈرانی سرا، مطلب، تیل ءِ بندش ایں، دومی نیمگ ءَ، مطلب، تئی آپ ءِ بندش ایں، سیمی نیمگ ءَ اگاں تو گوادر ءَ اود ءَ چارئے کہ تئی ماہیگیرانی سرا بندش ایں، گڑا تو چی سرپد بئے کہ اے بلوچ ءِ سرا یک استحصالی جبرے یا معاشی ظلمے بوگ ءَ نہ ایں؟ دنیا ءِ تھا ہر ملکے بیت، ہما چار بنیادی حقوق انت، حق انت مخلوق ءِ، آئرا دئیگی انت۔ آپ انت، وانگ انت، سڑک انت، صحت انت۔ وقتے کہ اے چیز نیست، اے اصول نیست، ایشی پرواہ نیست کہ مخلوق ءِ وانگ، وانیت، پدا ہم آوریں رزلٹ آئرا نیست۔ وانگ ءِ سرا آ وڑ آئی کوشش نہ انت کہ اما گوشن، اما وا جوانیں وانگ ءَ بکنن، بیاین ذہن جوڑ بئے، سوچ جوڑ بئے، تاکہ پہ وتی جوان و خراب اما بسمجھن۔ امئے سرکاری اسکول انت، آدا زیرو انت وانگ۔ نون مجبوراً مخلوق وامے کنت، شامے کنت، پرائیویٹ اسکول انت تاکہ میڈیم انگلش بنیادی ضرورت انت، آ بہ بیت۔ تو نون ادا آ چیز نے، ہما اردو ءِ کہ الف آنار انت، 70 سال پیش بوتا، ہما انت۔ تنے تن اے چیز نہ بوتا کہ بھئی شش جماعت تہا تہ نون ترا اے بی سی ءَ یلہ دنت۔ تو شش جماعت ءِ زاگ و آ دہ کے جی ءِ زاگ، آ کہ اے بی سی ءَ وانی۔ و منی وائی مقابلہ چون بیت؟ و ما زیادتی باز بئیگ ءَ۔ ادا اگر پبلک ہیلتھ گوشی آپ ءِ ذمہ داری منی، ادا ہرچی کہ بلوچستان ءِ آپ انت، رسگ ءَ مخلوق ءَ کمیونٹی سر، کمیونٹی مخلوق ایش افورڈ کت نہ، نہ بجلی ءِ بل داتگ انت، نہ ایشی فیس ءَ داتگ انت، نہ ہما حساب ءَ داتگ انت۔ وانگ ہمے وڑ انت کہ ہما ادا کہ زاگان دیم دئینت، آ ماحول ہمے وڑ انت کہ ہما گوشن بے وانوک بہ بیت جوان انت۔ آ گوشی کہ بلوچستان ءِ سردار و بلوچستان ءِ ذمہ دار پہ زاگان اسکول نیلنت وانگ ءَ، بالکل غلط انت۔ اما پہ وانگ ءَ ہم وش انت، ہمے بغیر چہ وانگ ءَ انسان مکمل انسانے نہ انت۔ ہمے اولی انت منی جند ءِ ہمے دیوان ءِ اول وتی زاگان وانینگ، تاکہ آوان ہمے شعور بئیت کہ ہمے منی علاقہ انت، اے منی سرزمین انت، اے چی واجہ من انت۔ نون روزگار آئی ذمہ داری انت۔ مخلوق ءَ روزگار نیست، مخلوق مجبوری ءِ تہا در بدر انت، ایشانی گولی ءَ نی کئیت، نشانہ مریت ہم، لیکن رو پہ وتا دو سل یا یک گاڑی پہ تیل کاری، من نانے بورین پہ وتی زاگا نانے بگیر۔ لیکن ایشی سرا نون کہ بارڈر بستگ، تاراں جتگ، گیٹ جتگ، ادا بالکل بند انت۔ ایشی خاطرا نون ہمے مخلوق مجبور انت ہما چمنی کاروباری آ رو چہ رباط، رباط کہ ہمے ایران، افغانستان، پاکستان یک بارڈر انت، ہمود سر بی۔ شاید اے مخلوق ہمے مزن تکلیف، مزن خرچ کنت کئیت سر بیت ادا۔ نون آئرا نان نیست، زندگی ہمے مجبوری، تکلیف، مرگ، جی۔ نانو نیست، وانگو نیست، آپ ہمارا کہ دئیگی، ظاہر کمیونٹی حساب ء تا کرتگ، کمیونٹی حساب ء تا یک ہلکے آئی دہ گس انت۔ تئی بل ء کئیت لکھ روپیہ چہ کجا بیاری؟ چلو یک ہلکے آئی آبادی 10,000 انت، 8,000 انت، کم از کم کرتہ کن۔ لیکن منا سوچ کنی کہ تا پنچ گسا تا انچو کمیونٹی حساب پکا۔ اور دومی دا کہ ڈاک ہمے ایریا انت، اے مخلوق بے آپ انت، لیکن آپ نے۔ ما گوشن کہ شما خرچ کنگے، شما ایشرا ہمے کوہ ایریا تو جن وشیں ناپارا پائپ لائن کرے، ڈاک مخلوق ہم دے تاکہ آپ بوا۔ آپ نیست، نانے برے۔ نون اے ڈیم ء حساب ء تا آئی زندگی تباہ۔ مطلب، ادا وہ ایشن ای ور پلاننگ وہ ای پاکستان ء تو اگر بچارے شروع ء چہ بگر تنیگہ سی تک اگر پی ایس ڈی ایف ء حوالہ بچارے یا کہ تو ایدگہ ہر تارا بچارے تو پلاننگ چوشیں نے کہ دراج مدتیں پالیسی ء سرا یا کہ لانگ ٹرم پالیسی ء سرا ای کار کرتا چاہے روڈ ء سرا، بلے انو ما گیشتر ہمیں گپ ء سرا اتاں کہ شمئے پروٹسٹ اور احتجاج ء کہ اے نوشکی شما کنگا ات۔ یک گپے تو اے جا کہ اے سئیں قبائلانی ہیں کہ اے ہمیں ڈاک، ہمیں ایریا کہ ہمیں زمین کہ ہمیشانی ہیں۔ نو دومی گپ منی ایش کہ آیا شمئے ہما کہ پروٹسٹ کہ شما کنگا اے، شمئے پروٹسٹ مزاحمت ہما طریقہ کار چی ہیں؟ آیا سوشل سیکٹر شما رو گوننگ ہو یا کہ سیاسی حوالے شما کنگا ات یا ہمیں سئیں قبائل یوک کنگا ات؟ اے ہما طریقہ کار شما پروٹسٹ چی ہیں؟ کے کے کنگا ات؟ اما پرامن احتجاج کنگا۔ احتجاج اما اوشتا گوں وزیر اعلیٰ گوما بینندی، اما گپاں گوش کشی، اما ادا عوام ء آگاہی خاطر شٹر ڈاؤن کرتا، عوام ء آگاہی خاطر جلسہ ہم کرتگ، جرگہ ہم بوتا گوں انتظامیہ کمشنر ء یا ادا کمانڈنٹ نوشکی گوں شامو مچ جرگہ کرتگ، نشتگ کہ بھئی اے چیز ء را شما ہم ہمے فیور ء بکن۔ اے چی نقصان دہ انت پہ علاقہ۔ نوشکی ترا معلوم انت، مغرب نیمگ ریگستان انت و ڈاک انت، مشرق نیمگ کمیں کوہ انت، دوارا ایشی رقبہ چٹ کسان انت، ہمینکہ کسان انت کہ ایشرا یک ایس ایچ او ہم کنٹرول کرتگ، یک تحصیلدار ہم کنٹرول کرتگ۔ لیکن ایش انت ہما حساب پلاننگ نے، پلاننگ پرچے نہ بی؟ ظاہر ہے کہ دا تجربہ گاہ انت ملک۔ گڑا انوں شمئے وت اوں پارٹی ہستیں بوتگاں، یا کہ کوہنیں زمانگ ءَ چہ، یا کہ ایدگہ بلوچ پارٹیاں کہ نیشنلسٹ آں، یک نیشنلسٹ وتر گوشاں کہ بلوچ ءِ واسطہ کار آیاں۔ گڑا اے اجتماعی مسئلہ کہ ہستاں کہ قسم بلاہیں مسئلہ آں کہ آئی معاشی مطلب جاگے قتل بوگا ایں، جاگے دگہ حوالے چہ بوگا ایں۔ گڑا ایشانی حوالے شما تک کجا تو اسمبلی ءِ تہا وتی توار برتا یا کہ تک کجا سر بوتا اور آیانی چی بوتا؟ امیدے ہستیں کہ آیا شمئے ہمے مسئلہ یا جیڑہ حل بکناں؟ تو من نوشکے تا آل پارٹیز اور قبائل یک جاگہ میں خلاف برج عزیزی جد و جہد بہ گئے۔ اما ہمے گپ بوتا کہ شما وتی نمائندہ جمعیت be, be N P be, assembly تا ہر کس کہ نمائندہ است، اے ایشو را شما بزورت۔ لیکن اسمبلی سے قرارداد پاس بی، پد آئی سرا عمل بی، اے چیز نیست۔ اے اسمبلی برائے نام بو نا۔ مسئلہ ہمیشی ایں۔ خاطر ہمیشی بوتا، ایشی قرارداد پاس بی، دیما کہ گوش کش امپلیمنٹ کے کاں، عمل کے کاں۔ ہر بل پاس بی، دیما ہچ کا گوش کشوک نہیں۔ ہر کا وتی وقتا پاس کنگ، منی ٹائم پاس بی، من بورین، منی زاگ وا، منی لاپ سیر بی، مخلوق ءَ خدا بہ با۔ دنیا ءَ تو اے وڑ نہ انت۔ مخلوق اول پہ وتی مخلوق ءَ سوچ جنت۔ ایدا تو ہمیش انت کہ صرف ہر کس کئیت، اگر ایم پی اے بی آ پیسہ والا بی، ایم این اے بی، سینیٹر بی آ پیسہ والا بو، دگہ مخلوق ءَ خیر انت۔ بدبختی ہمے۔ اور دومی ہم منی چہ وتی بلوچ راج ءَ ہمے درخواست انت، دنیا ءِ تہا اگر تی ڈگار ءِ مسئلہ بئے، اجتماعی تی قومی مسئلہ بئے، تو یکے بہ بئے۔ گڑا تو دیما روئے۔ راست، ہاں۔ آ ایشی ٹانگا چکی، آئی ٹانگا، بھئی، اے دو سیٹ نیشنل پارٹی ءَ بیت، اے دو سیٹ بی این پی ءَ بیت، ایشی تو مسئلہ چوک یک کوششے بوت ادا بلوچستان ءِ تہا مچ پارٹی سردار عطا اللہ خانی سربراہی تہا، نواب بگٹی صاحب گون، مری صاحب ءِ اخلاقی تعاون گون، اے ادا جوڑ بو، بی این پی جوڑ بو، اختر جان حکومت بو۔ لیکن ہمیشوئی بلوچ ءِ ہما متکبری ازت، آ ہرچی کہ آت یک جاگہ نشت تو پدا آدگر ءَ جال ءَ سمجھے۔ جی، جی۔ چمیشی وجہ ءَ پرشت، پارٹی پرشت، نون ہما وڑ ہما دہ جاگہ تقسیم انت اور وشن ہما سیاست کنن۔ من اے چیا مطمئن نہ ہوں۔ من گوشین اگر ما وتی سائل وسائل ءِ خاطر سیاست ءَ کنی، آئی مالکی ءَ کنی، تو آئی ایش انت کہ اول سر من وتی زاگانی وانگ ءَ متوجہ بدی، شاہی پد بلوچ قوم وت اتفاق کن پہ وتی ڈگار ءِ خاطر ءَ، پہ وتی کار ءِ خاطر ءَ، گڑا برزا کسے تی گپاں گوش کشی یا ترا طاقت ءَ سمجھی۔ مروچی اگر بلوچستان گوشگ ءَ بی، ہما چار لیڈر کہ گوزوکے نہ اتنت، آوانی قربانی ءَ پد مروچی انچا بی چپراسی خاطر ہم لاہور شتے انت۔ راست۔ مروچی آوانی جد و جہد، آوانی قید، آوانی تکلیف، مروچی من بلوچ صاحب آجان۔ افسوس نہ ایش بی، گورنر من، وزیر اعلیٰ من، چیف سیکرٹری من، جال سیکرٹری من، ڈی سی من، کمشنر، لیکن بلوچ ایک نہ، دوارا ہما دما حساب انت، محدود بی تو گوں وتی ذات ءَ، گوں ڈگار ءَ، گوں قوم ءَ ہچ کس مخلص نہ انت۔ ہمے چیز تو مارا پد برتگ۔ اگر ما وتی حقاں لوٹی، نہ کسے غدار گوشی، پریشی خاطر ما بگوشی، من پریشان نہ بی۔ اگر ما وتی حق ءِ سرا تنی وقتا گوں وتی قوم ءَ، گوں وتی علاقہ، چو کہ نوں برج عزیز خان نوشکے مچ استاتا، جی، جی۔ چاگے گوں ما انت۔ اگر ہمے وڑ بلوچستان ایشوانی سرا ہما کہ پہ بلوچ قوم ءِ خاطرا، بلوچ ڈگار ءِ خاطرا دل ءِ تہ دردے دارن، آوان یک بئیگی، اے شوشا کنگی نہ کہ من سوچ ہمیش انت کہ منی ڈگار منی قوم، گڑا آئرا ایماندار بئیگی، وتی قومانا یک جاگہ کنگی۔ مروچی ہمے یک پیرینے وش آتا سردار عطا اللہ خان، آئی قربانی بالکل ہم آئی احترام کنن۔ آئی جدوجہد نوں سردار عطا اللہ خان ءِ سرا اے عمر ءِ تہ 92 سال ءِ تہ فرض انت کہ آ وتی بچک ءَ ایشرا ہمے کہ قوم پرست دگہ کہ پہ بلوچ ءَ درد ءِ دل ءِ پہ وتی حقانی خاطر ءَ تنی وقت ءَ منی نظر ءِ تہ اتفاق نہ بوتہ، وانگ نہ بوتہ۔ ہما بلوچ کہ گدان والا گوشئے، ہما بلوچ بیچارگ شوانگ گوشئے، ہما بلوچ انت۔ ہما تکلیف ہما۔ گڑا اے و ہمے پارٹیانی ہمے گپا کہ تو گوشگ ءَ کہ ہما بزاں ہما اسٹون ایج ءَ، مطلب تئی گوشگ ءِ مطلب ایش کہ ہما کہ سنگ ءِ دور ءَ کہ تنکسی ہما زندگی ہما وڑا ایں، پیشانی تہ نشتگاں، درچکانی بنا ہمے سسٹم چلگ ءَ ایں۔ نوں تو گڑا آیا یک پارٹی ءَ را وتی قوم ءِ واسطہ، وتی بلوچ ءِ واسطہ، وتی مخلوقات ءِ واسطہ 10، 20 سال ءِ بعد یا 50 سال ءِ بعد پالیسی گوں مبی، گڑا آ چون دیما شت کرت کن؟ فرض کن اے، فرض کن اے ڈیم ایں یا کہ گوادر ءِ مسئلہ ایں، اے باید ایں وہ 5 سال، 10 سال، 20 سال ساری ایشانی کوکار کنگ بوتیں۔ نوں ما ہما ٹائم ءَ کوکار کنگ کہ عام طبقہ سہی بیت۔ نوں عام طبقہ سہی بوگ ءَ لیڈرشپ باید 20 سال پیسر سہی بہ بی، آ یک پالیسی بہ بی کہ ما 20 سال بعد بلوچ ءَ را یا بلوچستان ءَ را چون گندگ لوٹیں۔ اے وڑیں ذہنی نشو نما یک پارٹی نہ کنگ ءَ ایں۔ ایش بابت ءَ تو چے گوشے؟ واجہ پلاننگ ہرچی، ہر قومے بی، ملکے بی، پلاننگ بی۔ اما پلاننگ نہ کنن، اما پہ وتی صرف اقتدار ءَ کرسی ءِ خاطر ءَ کائن، آ دو سیٹ بی، سئے سیٹ بی۔ منی گوں وتی قوم ءَ ہمے عرض انت، ایش پہ ڈگار ءِ خاطر ءَ، پہ قوم ءِ خاطر ءَ یکے بہ بئے، تاکہ تئی حق ترا برسی اور دومی نیمگ ءَ استعمال مہ بئیت شما، کہ آ ظاہر ہے کہ تہ بے اتفاق ہے تہ استعمال بئے، دگرے دستا بئے، دگرے دستا آئرا دلچسپی نے، آ گوں وتی 5 سال ءَ، 2 سال ءَ اختیار داری۔ نون ہمے ادا پلاننگ، ہمے بلوچ ءَ نیست پلاننگ، اے ملکارا نیست۔ اے ملکارا مسئلہ پلاننگ ہمیش انت، جیڑہ ہمیش انت کہ پدا ہمائی وتی چیزاں مئے سرا سوار کرتگاں۔ ایشی پلاننگ ءَ درا کنت کہ ایش پلاننگ چے کنگ ءَ انت۔ پلاننگ ہچی نہ انت، تجربہ انت۔ شکلاں بدل کنگ، عمران ء کارئے، استعمال کنوک تو ئے، اگر نواز شریف ء کارئے، تہا کارئے، بے نظیر ء کارئے، تہا کارئے۔ لیکن ہما گوشن کہ اے چیز ء پہ ملک ء عوام ء غریب ء خاطرا، عوام ء خاطرا ہما بنیادی حق انت تو بدئے، دگہ چیز تو باز دور انت۔ بنیادی حق برسنت ہمے مخلوق ء۔ ہمے جوانیں گپے۔ تن اے و ریاست ء فرض ایں، ہر ریاستے ء کہ آ بنیادی حق و بغیر لوٹگ ء چہ آرا بدنتش، پدا ای سر انو قانون اور امپلیمنٹیشن بکن۔ انچو کہ تو اے گپے جنگ ء کہ ما تپاکی سر یک گپے من پدا ترا گوشاں کہ درہیں چیزاں من نہ لوٹاں کہ درہا 100% یک سنگل پارٹی جوڑ بہ بی یا کہ درہا یکجا بہ بنتیں۔ ما آزادی اوں گپا نیاں۔ ما ہما بلوچانی گپا اوں، فرض کہ شما یا کہ آ فیڈریشن ء منوکاں۔ ہما آئین کہ پاکستان ء ہما بنیادی حق کہ آئین ء تہ نبشتہ آں، ہمایانی بابت ء بلوچ ء اگاں قومی مسئلہ کہ استاں، باقی چیزاں بلے ہرکہ وتی جنگ ء وت بکن، ہرکہ وتی الیکشن ء وتی وڑ ء الائنس مکن، وتی وڑ ء بہ بی، بلے قومی ایشو استاں، فرض کن گوادر ء بلاہیں ایشو ء، فرض کن ہمے کہ آپ ء تی بلاہیں ایشو بی، فرض کن تی زبان ء بلاہیں ایشو بی، فرض کن تی آرکیالوجی تباہ بوگ ء ایں۔ مطلب ایشانی باری ء من ہچ چوشیں سوچ تنی سے ڈیولپ نہ بئیگ ء ایں کہ من بار بار وتی پروگرامانی تہ ء ریپیٹ کرتگ کہ شما پہ، بلے بلوچ نیشنل پارٹی یا کہ مینگل پارٹی ہمے وتی جندے ممبراں 500 مردم بزوری اسلام آباد ء ڈی چوک ء پہ گوادر ء پہ بلوچ ء مسئلہ ء سر پرچہ نہ رو؟ اے وڑیں سوچے کدی ڈیولپ بی بلوچ ء تہا کہ من قومی من ہمے، منی عرض ہمیش انت، من گوں تو اتفاق کنی، چہ پارٹی ء بالاتر پہ بلوچ قوم ء خاطر ء پارٹی را یک سائیڈ ء ایر کن، بلوچ ڈگار ء خاطر ء، بلوچ مخلوق ء خاطر ء تئی حق جوڑ بی، اے ٹائم ء تو ترا یکے بکن۔ اگر تو ترا یکے کنئے، گڑا تئی گپا وزن بی۔ اگر تو ترا یکے نہ کنئے، پہ وتی صرف یہ شوشا و حساب ء من تو آئی حساب ء ہمیشہ سر یہ بئے جا۔ جی سردار صاحب، من تئی باز وقت نہ گراں، ما ترا یک جستے کناں، ہمے کہ ڈیم ء شما ما گپا اتاں، گڑا شما اگاں شمئے ہمے مطالبہ یا ڈیمانڈ یا لوٹ منظور مہ بی، گڑا شمئے دیم ء قدم چے بی؟ شما پدا چے کنے؟ اما ایشرا سر شوتی وس ء مطابق ء سیاسی حساب ء ہم زورنے، قبائلی حساب ء ہم زورنے، اے توار ء ما کورٹ ء ہم رون، اما بہ اسلام آباد ہم رون کہ گوں ما اے ظلم ء مکن، مئے ہمیش انت، بیا اتحاد کن انت، سروے سیاسی پارٹیاں چنچو سپورٹ گون انت گوں انو شمارا؟ سیاسی مچ یکے اما ادا کہ آوانی لیڈر من گوشت نہ کنی، لیکن نوشکے مقامی کہ ہستن، شاہ ایم پی اے بگرے، ایدگہ پارٹی ما مچ یک جاگہ واسطہ۔ جی، منتوار واجہ کہ مرچی شما آہتے مئے دیوان ء، مئے برج عزیز ہمے ڈیم کہ جوڑ بوت پشین ء پہ نوشکی ء زمیندارانی واسطہ یا کہ نوشکی ء آؤکیں اوبادگ ء واسطہ یک جنجالے۔ منتوار نے توار دیما برت ء، باید ایشرا ہمے صوبائی حکومت ختم کن، تنگی ڈیم انت یا آ بگوم یا پہ برائی سرا توجہ بدنت، ایشرا مئے نوشکے تباہ بیت۔ جی، منتوار واجہ۔ یک بر پدا واجہ سردار صاحب کہ شما آہتے مئے دیوان ء، مئے ما شرفمند شما چونکہ شما اشکنگا اتت، چارگا اتت کہ واجہ گوشگا یا کہ لہتیں چیز کہ استاں انسان ء کہ آ انسان ء بنیادی ضرورتاں ریاست بغیر لوٹاں آیاں پورا بکن۔ بلے ایشرا من نگند بزان کہ ما ایشرا وتی بدقسمتی بگوشاں یا دگہ چیزے کہ ما یک انچیں ریاستے ء نشتگاں کہ اودا ہچ چیز رد و بند نہ ایں، ترتیب نہ ایں۔ یعنی کہ اگاں یک کارے شر بی گڑا دومی کارے، دومی پشتا الٹرنیٹ یا کہ آئی بدلی نیست کہ ہما گوستگیں کار بند مہ بیتیں۔ بلے یک گپ واجہ شریں جا کہ مئے بلوچ راج کہ کجام پارٹیانی تہا آیاں، ہر کسی وتی نظریہ ایں، ہر کس وتی فکر ایں، آئی گوں مارا یک دومی واسطہ نے، اختلافات نے، بلے چونکہ ما کہ بلوچ واسطہ کہ کار آیاں، گڑا بلوچ ء زندمان ء ہستی ء، بلوچ ء جیڑہ ء، بلوچ ء کہ بلوچ ء مسئلہ ایں، گڑا اودا ما پارٹی مہ باں، اودا ما نیشنل پارٹی، مینگل و عوامی مہ باں، اودا ما جسٹ بلوچ بہ باں اور بلوچ ء گپا بجناں، گڑا بلکن ما پہ وتا یک شریں ریزلٹے آورت کرت کناں۔ منتواراں، مروچیگیں وھد ء پاس ہمدا آسر بیگ۔